سلام سنگتاں، چون شما؟ وش ڈاڈے، امید کناں ہر جا کہ ہستے وش ببات۔ من کاظم ہوت لوٹاں مرچی شمارا ببراں کہ دومی قسمت ءَ مئے درنجن ءِ ولوگ ءَ بچارے۔ اولی قسمت ءَ انچوش کہ شما چارے، ما چہ جیکگور ءَ حرکت کو و یک مسیرے 9 کیلومتری ءَ پیادگ شتیں، داں کہ رستیں یک جاہے کہ آئی نام کناں کوسر کلگ۔ کوسر کلگ یک باگے کہ اود یک شپانکے ہم زندگی کنگے۔ ما شپا شپانک کرا داشت و آدگہ روچا سہبے سرا جہلاد بیتیں دیم پہ درنجن ءَ۔ کوسر کلگ تاں درنجن ہم تقریباً 10 کیلومتر مسیریں۔ 10 کیلومتر مسیرے کہ تو وہ باید یک شیپے توکا برو، یک شیپے کہ آئی نامیں انگوری تنک۔ اے شیپے شروعات ءَ داں کہ شیپ کٹی، ایشی توکا تو ہر قدمے کہ ایر کنے، یک عجیبیں و شوقیں چیزے گندے۔ گڑا گوں مارا ہور بیتاں کہ دومی قسمت ءَ بگندیں کہ چی بی اور چی نہ بی۔ پارٹی نی حساسیں جاگہ رسیگیں۔ ادا نی اور بگواری، خودکشی محض بی۔ رستک درخت۔ بریں وہ۔ و بالاخرہ بعد چہ 1.5 ساعت، 2 ساعت ما پیادہ روی اتکیں تک درخت۔ بچک ہم روگا، ما تنکے توکا ایں، خطرناکیں جاگہے کہ اور بگواری احتمال مرگ 100 درصد ایں۔ اے مسیرے کہ ما اتکگیں، اے ہمے تنکے درے کہ ما بلوچ تو تنکے۔ اے ہم تنکے، ہاں۔ اے شترانکو وشیں وا۔ آپ کہ پیداک ایں، آپ رچگیں۔ پارٹی ہمیشہ لگ سوال۔ جای شما چارے۔ تقریباً ایدے فاصلہ تا اودا 3 متر گیشتر نبی۔ ارتفاعی وسط ظاہر نہیں۔ سک برزیں۔ شما اے بچکانی مقیاس چارے، گوں ایشی ارتفاع و سمجھے چطور برزیں۔ اے ہم آپ ایں۔ و اے اصلی دہانے، دہانے کہ ایشی عرض ہم ادا چنگا کمتریں، کہ 2 یا 3 متر گیشتر نہیں۔ واقعی سک جولیں دو۔ ہاں، باریں آبشار نزدیک نہیں۔ اے آبشار چو رچگی ماشاءاللہ۔ کسانیں آبشارے۔ اے آپ انچو روت مزن بی۔ واقعی۔ پورا اہرام مصر میں آجرا مزن ہے اچھا۔ شونک شونک کالب چین۔ داں کہ روئے۔ اچھا، ہے رے۔ بلے کپی۔ انگوری تنک کہ پیسرتر ہم من شمارا گوشت، یک شیپے نام، یک شیپے کہ چہ کوہسر کلگا شروع بی و داں درنجن آئی دراجی۔ اے دراجی توکا ہم تو باز چیز گندے، باز چیز کہ تو اشاں ہر چند بچارے و ہر چند تو اودا ببے چہ انچ سیر نہ بے۔ چہ آئی چمگاں چہ بگر، چہ آئی آبشاراں چہ بگر، چہ آئی ہما تک درختاں چہ بگر و آئی شپ چروک کہ زمستان توکا کاینت اودا۔ خلاصہ تو باز چیز ہا۔ بلے آئی اصلی چیز و آئی شونکترین و ڈولدارترین چیز منی حیال ءَ آئی آبشار ایں۔ اے آپ کہ اودش پیداک ایں، داں کہ کئے ادا اے آبشار رسی۔ واہ، اڑے واہ۔ کجام ویو؟ اے آبشار ایں۔ کجے؟ ہاں، اے بچک نشتگاں۔ اے آبشار کہ ما پیسری چکر ءَ ادا اتکگتیں۔ نی دوم چکر ما ادا اتکگیں۔ بلے ایشی ءَ چہ دیمتر ما نہ شتگیں۔ نی بریں چاریں ایشی ءَ چہ دیمتر کہ آ پشت درے کہ ہستیں شیپ ءَ۔ نی دیمتر چاریں کہ دیمتر ءَ چی مئے انتظار ءَ کشیں کہ شمارا پیش بداریں اش۔ گوں مارا ہور بیتاں۔ اے آپ ءِ کشش نی ما چو درنگلیں۔ چار دست پاد روگا ایں۔ انگو پورو پدا پوشش گیاہی، دراچک ماچ گیشتر بیگے۔ ہاں؟ جک کجے؟ جک ایشی، ہاں؟ اچھا، ترا ہے رے؟ ہاں، نہ کپتا نا۔ بچا اودا آپ ہے۔ ادا چا آپ درائے کوہ چیرا چ۔ اے جگہ چا اور آپ درائے۔ نہ، کلن آپ ہے۔ تو برزیں۔ ادا ڈوکاں چا سیاہ سیاہیں ڈوکاں چو مزن مزن زالیں۔ چو ترسناکاں باور کن۔ مرگانی آوازاں شما وت اشکنگا، سبزی ہم گیشتر بیگے، درچک و پیش و داز و اے چیز گیشتر بیگا۔ بالاخرہ روباہ مکاراں۔ انگا یک پادے کپتی۔ اشتے دور۔ بوٹی بور بیتا آفا۔ چارے بلے چے کنیں، چارے کپے نہ کپے چکرے۔ سر دور دے۔ سک وش بی برو۔ برو شان چطور ہے؟ دور دے۔ دور دے۔ واقعی روباہ مکار قرضے۔ واقعی قرضے۔ یہ آپ ہیں، ادا چو جور ہیں دوا۔ روٹی ما ہمدا بدار انشاءاللہ۔ یوہو! ہمیشی؟ تو کپ کنے؟ جولی؟ آ برو۔ استاد قدیر ہم چائے میں، استاد، اے سواری نہ کنے؟ تی ہے لا۔ آؤ پارٹی لوٹی مسابقے چی بکن۔ برو اشر کہہ ما۔ آمادے؟ سئے، دو، یک۔ صحیح ہو رہا ہے۔ کئے؟ عزیر اول بی۔ نسکافے ہم مئے اڈ بی، شمے جاگہ ہلکیں اور پدا کم کم ترمپ جنگیں۔ باز نہ کم کم۔ و پارٹی جان ششتا۔ نیرے اودے چی چی کنے؟ شتر کن رے۔ یہ ابا شما جان ششت۔ یہ پتہ نہیں پشتر شترانکو جاگہ جستے، ما شترانکو رے انشاءاللہ۔ شترانکو دیمے گیا اصلا۔ ہاں۔ چوش مرو، نند برو۔ نند برو۔ برو۔ اے، او تو مرو۔ لگے دا۔ واشکا۔ اور ہمشی پیداکاں، اور پیداکاں پارٹی دا جان شودے۔ بچے جلدی جلدی، ارجنٹ ارجنٹ۔ اور نزدیکاں چا بستگ چون مزہ ہے سرا۔ ادا میں ٹکانے، ادا آشے جان شوشت۔ یا اور پادتکا پارٹی ہمشی نی وتی وسائل مسائل جم کن، جان موتی شوشت۔ نی ما رئیں درنجن نیمگا۔ آشکال چتگا۔ وسائل مسائل جم کنگا انشاءاللہ۔ جم کنن تے تبی جا جم کنن۔ آس روکو، آس روکو۔ ما وتی جان ششت و بعد چہ مئے جان شودگا چہ آسمان جمبر ہم گیشتر بیان بیتاں و ما ہمے ترست کہ اگر ہور بگواری ما ضرور کور توکا گٹ بیں۔ نی ہمے ہاترا ما وتی آشکال ماشکال جم کتاں، چہ آ جاگہ چہ وتی وسائل زرتاں و شتیں دیم پہ درنجنا۔ چہ ادا چہ کہ ما جان ششت، داں کہ درنجنا تقریباً 45 دقیقہ راہ ایں۔ گڑا ما حرکت کو کہ پیسر چہ کہ مارا ہور بگری، ما درنجنا برسیں۔ اور ترمپینگے ہمشی حرکت کتو دیم پہ درنجنا انشاءاللہ۔ چہ گاما کش اور شروع ہوتے میں ظاہر ہے نا۔ بلے ترمپینگے، ٹائٹ ترمپینگے۔ بریں کہ تا اور من گٹ نہ کتا۔ انی ما شیپ میپ گوازینتگاں، رستگیں سرپچیں جاگہے، بلے ادا ما آپ ءِ خطر انگا ہستیں، پدا چہ کہ آ شیپ توکا ما روگ لوٹیں۔ بچکاں مشے پشتا پیداکاں۔ من سرعت ہم گیشتر کتا سک باز کہ ہر چوڑا بیتا و سرا پیسا چشیں کہ مارا اور بگیری، ترا ما درنجنا برسیں انشاءاللہ۔ ڈوکاں چا؟ چو مزن ہما ڈوک کہ تو گوشت 50 متر۔ واقعی۔ رمپاں چا؟ نگوری بلے برینو۔ ہاں، برنو۔ اے ڈوکا چارے۔ اے ڈوکا، اے ڈوکا۔ ہاں؟ چی استاد؟ تیل۔ ہاں۔ نزدیک جانے کہ من دیر ٹینک جا۔ کرا باشید، برے، برے، برے۔ جی پارٹی پیداکاں ادا، پارٹی پیداکاں۔ درنجن، درنجن مچ۔ نی تو گوئے درنجن ما نزدیک تو وتارا۔ اور ہم کم کم وہ پٹ پٹ گوارگیں۔ اے ہم مئے درنجن ءِ دومی قسمت ولاگ کہ امید کناں شمارا تاں اے جاگہ ءَ پسند بہ بیتا۔ نی درنجن چونیں جاگہے، درنجن ءِ توکا چی چیز مئے انتظار ءَ کشگیں و اودا چی چیز ما گندیں، اشاں پہک ما سیمی قسمت توکا جواب دیں انشاءاللہ۔ امید کناں کہ شمارا مئے ولاگ تاں اے جاگہ ءَ پسند بیتا، بہ بیتا، اگر بیتا وتی سنگتانی واسطہ دیم بدیتی و اگر مارا سبسکرائب نہ کتا سبسکرائب بکنے، زنگولے ہم حتماً بجنے کہ سیمی قسمت اگر ایر بکنے شمارا وت پیام رسیتے، شما کرا وت پیام کئیتے و شما اول نفر بیتا کہ مئے ولاگ چارتا و منتوار چہ شمارا کہ تاں اے لحظہ گوں مارا ہور بیتگے۔